بسم اللہ الرحمن الرحیم۔ مات، گوار، برات، پرامن طریقہ ءَ بنندے، پرامن۔ ما پرامنیں مردمیں۔ ادا شما قومی اسمبلی ءِ سیٹ حق دو تحریک ءَ کٹتا۔ اے کجے بدماشی اے؟ آ مردماں کہ کس پجا نیاری، پورے مکران ءَ ملک شاہ کئے تو آرتا دا۔ اسٹیبلشمنٹ ءَ من گوشگ لوٹاں، ملک شاہ ءَ 2000 ووٹ نہ گپتا تو 40,000 ءَ برتا۔ دشت ءَ ووٹ نہ کپتا، آ جاگہ کہ ووٹ نہ بیتا، دنیا زان، سجے میڈیا زان، سجے مخلوق زان، ادا ووٹ نہ کپتا، اے 40,000 ووٹ ءَ کٹیتا کہ ما گوادر ءِ سرا قبضہ بکناں، گوادر ءِ سرا کسی پت قبضہ کت نہ کن۔ گوادر ءِ سرا کسی پت ءِ طاقت نہ قبضہ بکن۔ مارا ہچ فکر نہیں۔ فکر ہما بکنا تو سیٹا برے کا یا اربانی کلدار خرچ کتا، وتی دیم سیاہ کتا کسے کپتگا۔ مارا ہما دولت گونے، حق دو تحریک ءَ ہما دولت گونے، آ دولت دنیا ءِ ہچ جاگہ ءَ نہ رسی، عوام ءِ محبت ءَ، عوام ءِ جذبہ ءَ۔ پرامن ببیتاں، شما پرامن ئے نا؟ ہچ کسا شرپسند ءَ مئیل ءَ وتی تہا۔ پرامنیں طریقہ ءَ مخلوق پیداگیں، لیڈرشپ پیداگیں، ما فیصلہ کنیں، شمارا گوشیں گڑا چے کنگی ایں، چے کنگی نہیں۔ اے حالات سرکار وت پیدا کنگیں۔ سرکار اس، او آ مردماں، آ مخلوقاں مئے کہ گوشتا الیکشن ءَ حصہ مزیرے، ما آیاں گوشگ لوٹاں، شما زبانی گوشتا الیکشن ءَ مزیرے، پولنگ اسٹیشنانی بن دئیگا کار شر نہ باں، پولنگ اسٹیشنانی بمب جنگا کار شر نہ باں۔ ما شرکت کتا، اے ثابت کتا، اے ملکا دھاندلی الیکشن نہیں۔ ما پرامنیں طریقہ ءَ ثابت کتا، اے ملکا الیکشن دروگے، منافقتے، اے ملکا جمہوریت ءَ نیلا، ما عملاً ثابت کتا۔ یک روچے کئے ما اسٹیبلشمنٹ ءَ گوشاں، تو اے ڈولا کنگے، یک روچے کئیتے بلوچستان ءَ یک مردمے بھی الیکشن ءِ حق ءَ نہ بی، یک مردمے بھی الیکشن ءِ حق ءَ نہ بی۔ اے عملاً ثابت کنگ لوٹی ہر چیز۔ ما ہر ہما مردماں گوشاں، گوشی ما پارلیمانی سیاست نہ منیں، ما بائیکاٹ کنیں۔ بائیکاٹ ءَ ہچ فائدہ نے۔ بچا ما عملاً اشانی دیم سیاہ کت کہ اے ملک ءَ کس جمہوریت ءَ نہ منی۔ ما عملاً شرکت کو ثابت کت۔ ما ووٹ اوں گے، اکثریت ءَ ووٹ گے۔ اے کجا دنیا ءَ بیتا، سئے شپا، چار شپا کسے الیکشن ءِ اعلان نہ بی؟ لعنت اے شمئے جمہوریت ءَ۔ اور اے شعوری جدوجہد ءَ دیما برے، عوام متحد بہ بے۔ یک دگہ چیزے بھی شما ثابت کو، گوادر ءِ عوام ءَ، تیوگیں بلوچستان ءِ عوام ءَ پہ منی ہمے پیغام ایں۔ گوادر ءِ عوام ءَ اے ثابت کو دات، ما زر شکست داتا، ما دلال شکست داتگا، ما عوام متحد ایں۔ عوام ءِ اتحاد زندگ بات و عملی طور ءَ ثابت بیت کہ اے ملک ءَ جمہوریت ءَ کس نہ ہلی، جمہوریت دشمن ہمے وت اَنت۔ انی ما اتکگاں، مئے برات پولیس والا اتکگاں، گوشی آئی جی ءَ گوشتہ ادا احتجاج مکنے، اودا بکنے، آئی جی ءَ بگو برو آر او ءَ بگر۔ آر او ءَ بگر کہ دھاندلی بیگے، مخلوق ءِ کسی حق رائے دہی سرا ڈاکہ جنگ بیگے۔ آئی ءَ بگو، باقی کسی سرپد بی خوف، ما کسی پتا چے نہ ترسیں۔ شما ڈنا چے وتی مردم آتکا آرتا کہ ٹالرا چے بھتا بگے، بارڈرا چے بھتا بگے، ملک شاہ ءَ کس پجا نیاری، مکران توکا کس پجا نیاری۔ اور گوادر ءِ سودا ءَ جنگ بیگیں، گوادر ءِ عوام ایشی ءَ قبول نہ کن۔ ووٹ نہ کپتا، رسوایا شما کیا رد دئیگے تا؟ سیاروا شما کیا رد دئیگے تا؟ ادا عوام ءَ کہ ووٹ کتا، عوام ءَ حق دو تحریک ءَ ووٹ کتا۔ پدا یک عجیبیں چیزے، ہمے گاریں مرد ءَ دشت ءَ 40,000 ووٹ داتگ ءُ وت جتا۔ پدا اودا حق دو تحریک ءَ کہ 8-9 ہزار ووٹ کپتگ ءَ، کاؤنٹ نہ کتگ ءَ، حساب نہ کتگ ءَ 10,000 ووٹ۔ اے وڑا اے سازش، شما پرامن ءَ بنندے، انشاءاللہ ما شمارا باز نزیک ءَ فیصلہ کنیں، گوشیں چے کنگی۔ منتوار۔